سلام كما يتصنحوا تختاتلتن فتوتن رارا ميديا وانا موياون ميزاناون تحسوتات سحلات حيزنا قريبنا لنا channelنا لايك شير سبسكرايب بمكبار سدرارا يخونون بسرزرو ما بيلنا بريزيدنت إسحاق أفورقي زمرحو لأخ إيرترا أب نقصنة سعود عرب بصحي كايد مهلغو زفلاديو اتيا برسا ختما رياض زركاب مرحي إيرترا مسوراسة زود نقصنة كأدماي منستر لعل محمد بن سلمان تراخيبو زعبا زباو غلتا وقودات زراريبو كمزلو بوغنا اسمرا رياض نزوت وصاباتهم ملختو اتي بسولوس كاب هاجرو زنقل الأخ إيرتران منستر قدات وزع عثمان صالح زد على لمخانم بصحفن بس لنون حابيرو نيرو انت خناقن منستر زينا إيرترا يمانا قبر مسكالي خونم وأخنات زينات هاجر مستحبريتام أسن يمزوت ومسل دما أب عين نايتوم بأنكرو زتمتو آتيلو أب تقدامي تسألي بريزيدنت إسحاق منستر عثمان كابتي مقبل فوليات أكايش صونو كفال علم الخو معرفو نفرت أسمرا وزيوم أب بايتا بز تزرق حلوم من أفنا بنفاريتنا تقعزو زرقيو أبتا خاليت سئل دمات البريزيدنت نابتا نفاريت نقصنا سعود عرب مهانا بأرما اتلل نفاريت قريب كلو يري حلفنا بالك اختريوم كلخا اتسألي إيد سابز حلفون أي مثلا بأنكرو نزد أمتوغن مثل منستر عثمان بإيد ساب كم ستنكفا زرقيو ملكتاتونا لو كم آبنتون قلق فالز لالو تحتواي محاور تقليلو تدمسيسو كم زركبن كإلاتات BBC كم زحبر ودما اتسترفت لالو تدما مسات أمازلو ቦታታት ኣብ ግምት ብመታው ባህርያው ጽላሎት ናይት ሚኒስትር ይመስልን ከብሉ ክልቲኦም መንኮቦም ልዕል ክሳድ ዘሎ ኣካላቶም በተመሳሳለ ዙርዮም ተተንኪፉ ጻዕዳ መስመር ዝኸበቦም እዩ እዚ ድማ እዚ ምስሊ ካብ ካልእቲ ቆሪጹ ግሩፕ ተገይሩ ከም ዝተወስደ ዘመላኽት ወይ ውና ሞንጎ ክልቲኦም ዝነበረ ካልእ ሰብ ንምእላይ ዝተኻይደ መምሕያሽ ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣሎ ጫማ ናይት ሚኒስትር እውን ንቡር ባህርያው ቅርጾም ዝሓዙ ከም ዘይመስሉን ብገለተ ተናኺፉን ተዳዊሱን ከም ዘሎን ንጸገማ ኢለት ሚኒስትር ዝኸወለ የማናይ መንኮብቲ ፕሬዝዳንት ድማ ብቀይሕ ቀለም ዝተንከፈ ምዃኑ ብንጹር ድማ ይርአ ኣመን ክልቲኦም ዘሎ ክፋል ናይቲ ቀይሕ ምንጻፉን ባህርያቱ እንትትርኢ ተዘሪጉ ከም ዘሎን ስለምንታይ መምሕያሽ ስእሊ ናይቲ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ከም ዝተደለየ ድማ ዝግለጽ እዩ እቲ ሚኒስትር ዘየለ ከም ዘሎ ንምምሳል ዝተገብረ እዩ ከይንብል ኣካል ናይቲ ልኡኽ ኮይኑ ናብ ሪያድ ከም ዝኣተወ ኣብቲ ምሰበ ስልጣን ስዑድ ተራኸበ ረክባት ከም ዝተሳተፈ ብክልቲኦም ወገናት ዝወፅእ ብስእልታት ዝተሰነየ ተመሳሳሊ مرتعون علوم من البات دما نبروتوكولاو مخنيات نتعزيو رحيق وزنبر منستر عثمان نابت بريزيدنت نمتقعو بالحان مرعي زعلمك خون كم زغل بتخوين باتقن بتصفت زي تفتم محياش نايت سألي كابت أمات عيني قلت عزبتي كخولاي كالان لعلوت مرحت إيرترام كابت بريزيدنت جمير كاب كل عدم مودعتا 7 و8 بمهلهم نبوزحات إيرتراوان كالشغل زت أنحقو داي كوينو كم زعينة كستات متقرد أرات جما زسعبو يوم من استرت مرتز نبر عثمان صالح عبد التشنش وعدنا على سيد عبد الله نمتكا منستر قدات وصا خوينو ابني وصا مكشاتات كاب اجرت منستر زي تعرف سنبر بوليتيكا مخر بريزيدنت على بوليتيكا قدات تقدف يمانه كبر اب زقرب احمدات جميرو بنصور بزي تفلط مهنات كاب دبلوماسياو نطفتات داركا ملؤون بوخيرو زلو يو أنتوني غوتاريز إثيوبيان إيرتران أبسم معنى الجرس زلقون توفاينت دايما كرقاقطا تصوعو وانا صحافي حبرات أغرات أنتوني غوتاريز إثيوبيان إيرتران أبسم معنى الجرس زلقون توفاينت كرقاقطا مصوعو سيبو بمنقد أفنيو أبيلو أب مونغو كلتين هاقرات تاقمي وطري أبزر إلو زلقو عندما هتوت أمتا خمسة حساسيبو أزيب سلسة حساس شعند شعات ميتن تيسعان سلسة نزتقت مسم معنات الجرس أمونغو إثيوبيان إيرتران استخيدة دماغينات بوق عزب عند خون عبر السن التدوب محن صاز حجزو مع أف مسمرات العلاونات قزعتها وحدنات كلتين هاقرات ونتاركها كيتو تسمى معناتنا أستات ربع زمن زت عن حسل موزم دنا زدكفا وسانا مع أف قبل انتقلتهم أنتوني غوتاريز بتوسخ المشروعات عمتات كلتي راح تبزوتو وحبرو مجلتي بسلام زتحدثت توفاينات سكرهم زد ما وجازة متحب بارن مسكر مخاني مكليتهم أبز تحدث وتر هلتين هجرات سبس من معنات الجرس تسنيد زلو رأينا بارسلام لو ألونات جزعتها وحدنات داق ما يكرر جاجت أخم أون متحب بارسنا قربة الناس مدنا مهنات زجبر أزلوات عرتات كحيلة والناس حافون أو يزلو يتوبان إيرتران مس زبون هجراون مشاركة بمتحب بار نخلو زتأجم بزخنا من كدل معتهم متحبار كقد سلاون التبابيعون
ግብፂ ሰላምን ምርግጋዕን ኣብ ሓደጋ ዘእቱ ዕነው ተግባራት ክትቁጠብ ሚኒስትራት ተሓሳሲቡ ግብፂ ኣብ ሩባ ኣባይ ዝነበራ መግዛእታዊ ቃላት ገዲፋቶ ዘላ ኮይና ግብፂ ሰላምን ምርግጋዕን ኣብ ሓደጋ ዘእቱ ኣዕነው መደረታት ተግባራት ክትቁጠብ ኣለዋ ክብል ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር እውን ኣፍሊጡ ዘሎ ኣብ ሩባ ኣባይ ዝነበራ መግዛእታዊ ቃላት ገዲፋቶ ምህላዋ ዝገለጸት ሚኒስተር ኣብ ትሕቲ መግዛእታዊ ተሓሳስባ ተረባሕነት ምርግጋጽ ከም ዘይተኻለ ድማ ኣስሚሩሉ ግብፂ ጥራሕ ድማ ንሩባ ኣባይ ክትቆጻጸሮ ኣለዋ ዝብል ግዚኡ ዝሓለፈ ቃላት ቅቡል ከም ዘይኮነ ብምግላጽ ድማ ከምዚ ዓይነት ሓሳባት ካብቲ ሃገር ወጻኢ ንዘሎ ዞባዊ ምርግጋዕ ኣብ ሓደጋ ከም ዘእቱ ኣብሪሆም ብምቕጻል እውን ብዘይካዚ ኣብ ቀረባ እዋን ብሚኒስተራት ጉዳያት ወጻኢ ግብፂ መሐመድ ዓብደላቲፍ ብዛዕባ ዓብይ ግዳስ ህድብ ኢትዮጵያ ዝሃቦ ርእቶ ብትረዝኹንን በኪላ ሑሪሳ መደረ ዓብደላቲፍ ምስ ክውንነት ናይቲ እዋን ዘየስማማዕ መግዛእታዊ ስነ ሓሳብ ክብል ገሊጽዎ ዘሎ ብተወሳኺ ግብፂ ንኢትዮጵያ ንምርግጋዕን ንምኽልካል ወከልቲ ጉጅለታት ንምክልኻል ወከልቲ ጉጅለታት ብምምልማል ብምውፋር ትድግፍ ከም ዘላ ብምግላጽ እዚ ኣገባብ እውን ሓላፍነት ዝጎደሎ ዕጥቁን ክብሉ ድማ ገሊጾም ኣለዉ مرأي ዝተስኣኑ ዓቃብ ሕጊ ብዕጥቋት ተጨዊው ሽብሩ ጉታ መገርሳ ዝተባሃለ ዓቃብ ሕጊ ኣብ ወረዳ ባቾ ዞባ ምዕራብ ሸዋን ኣዲኡ ንምብጻሕና ኣብ ወረዳ ዳንዲ ይምለስ ኣብ ዝነበረሉ እዋን እዩ ብዕጥቋት ተጨዊ ዘሎ ማሕበር ኣኽበርቲ ሕጊ ኦሮምያ እውን ኢሰብኣዊ ጭውያ ሽብሩ ብትርኾኒኖም ኣብቲ ወረዳታት ብዝተፈላለዩ ዕጥቋት ኣቢሉ ሰባት ዝጭወዩ ዘለዉ እንትኾኑ ተጨወዮም እውን ገንዘብ ዝሕተትሉ ኣጋጣሚታት እውን ልሙድ ኮይኑ እዩ ሽብሩ ጉታ ኣብ 2016 ናብ ሙያ ሕጊ ዝኣተወ እንትኸውን ብቕንዕና ንህዝቢ ዘገልግል ሰራሕተኛ ምንባሩ ድማ ተማሕበር እውን ገሊጹ ዘሎ እቲ ማሕበርነት ፍጻመ ብምዃኑን እቲ ምርኣይ ዝተስኣኖ ዝኾነ ዓቃብ ሕጊ ብመሰረት ውሽጣውን ኣህጉራውን ሕግን ስርዓታት ፍሉይ ሓለዋ ደገፍ ዝግብኦ እኳ እንተነበረ ምጭዋዩ ግን ንሕግን ህዝባዊ ሞራልን ዘጥሕስ ተግባር ምዃኑ ድማ ተረጋጊጹ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ብዕጥዋት ዝግበር ዘሎ ጭውያ ስዒቡ ብርክት ዝበሉ ማሕበረሰብ ኣብ ምንጥርጻር ዝርከቡ እንትኾኑ ብፍላይ ድማ መንግስቲ ክልላዊ መንግስትታት ህጹጽ ዝኾነ ጠመተ ክገብሩሎም ድማ ናተሓሳሰቡ ዝርከቡ እዮም ኣብ መንገዲ ዝግበሩ ጭውያታት ኮኑ ብዕጥቋት ዝግበር ጭውያ ካብ ገዛ እናንኳሕኳሕካ ሰባት መውሰድ ልሙድ እናኾነ ትመጸሉ ዘሎ ኢትዮጵያ ድማ ዕጥቋት እናበዝሑ ማሕበረሰብ ዘሰይሉ ኩነታት እውን ተፈጥሮ እዩ እዚ ምርኣይ ዝተስኣኖ ዓቃብ ሕጊ ብዕጥቋት ምጭዋይ ስዒቡ ድማ ብዙሓት ኣሉታዊ ዝኾኑ ብዙሓት ቁጣዕታት እውን ብኩሎም ኣንፈታት እናወሓዙ ዝርከቡ እዮም ተኸታተልትን ፈተውትን ራራ ሚድያ ሎም ዕለት ዝሓዝናዮም ሓበሬታታት ዘብ ይመስሉ ነይሮም ተመሊስና ብካልኦት ዋናዊ ዛዕባታት ክንራኸብ ኢና ቻናልና ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ስትራራራ ይኹኑ